السلام علیکم، میں محمد اختر، تساں دیکھدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا دتا، پیر اتے خیر، وسدے رہو تے ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے گھن کے آ گیا دو ٹریکٹر، او وی فیئٹ، ہک 2007 ماڈل تے ہک 2009 ماڈل۔ 640 فیئٹ، بالکل چنگے، صاف ستھرے۔ تے جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو، فیس بک پیج نوں فالو کریسو۔ باقی ٹریکٹر 2007 ماڈل the view کریسو، ٹائر 12 آنے، ٹریکٹر 13 آنے، انجن گیئر اس دا چنگا۔ تے ٹریکٹر دی قیمت تہاکوں ڈسا ڈینا، سب کجھ اس ویڈیو وچ مل ویسی، لیکن ویڈیو اگے پچھے نہیں کرنی، قیمت ہی تہاکوں جلدی ڈساون والا۔ ٹریکٹر تساں دیکھ گھنو، ٹائر تہاڈے سامنے، انجن گیئر اس دا ٹھیک، نمبر لگا ہویا پنجاب دا، میکینیکل بہت چنگا۔ ٹریکٹر دی ڈیمانڈ دی گل کراں تے ٹریکٹر دی اس دی ڈیمانڈ جیہڑی مالک کریندے پن تقریباً 16,90,000، اتے 10-20 دی کمی 30 دی کر گھنسے۔ 16,90,000 آہدے بیٹھن، 10-20 دی کمی کر گھنسے۔ باقی ٹریکٹر تساں دیکھ گھدے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ایہہ 2007 ماڈل، نمبر پنجاب دا، انجن گیئر حصہ اوکے تے باقی جیہڑے تقریباً سیلف سٹارٹ، سیلف سٹارٹ ہے، انجن گیئر ٹھیک ہے۔ 16.90 ڈیمانڈ ہے، موقع تے کمی پیشی ہو ویسی۔ ٹریکٹر تساں دیکھ گھدے۔ اس توں بعد تہاڈے واسطے 2009 ماڈل گھن کے آ گئے۔ چنگا ٹریکٹر ہے، پچھلے ٹائر 11-12 آنے، شو 14 آنے، انجن گیئر چنگا، سیلف سٹارٹ، انجن فل ٹائٹ، حصے دی کوئی آواز کوئی نہیں، بالکل بے آواز ہے۔ باقی شو دا وی سوہنا، انجن گیئر اسے تلے اتے رنگ 13-14 رنگ پڑدا پیا سی۔ ہانڈا ٹیوب بے داغ، ہر چیز اپنی حالت دے وچ، سیلف سٹارٹ۔ باقی ٹائر تہاڈے سامنے، ٹریکٹر تہاکوں وی چھڑا چھڑا مل ویسی۔ ٹریکٹر the condition تہاڈے سامنے آندی پئی ہے، 2009 ماڈل، نمبر پنجاب دا لگ ہویا، سیلف سٹارٹ، بیٹری۔ باقی ٹریکٹر تہاڈے سامنے، اگلے ٹائر سامنے، پچھلے اے ٹائمنگ وغیرہ دیکھ سکدے ہو، سیلف جینوئن دیکھ سکدے ہو۔ مکمل کل قابل تے اپنی حالت دے وچ کھلا ٹریکٹر۔ ٹریکٹر فار سیل، جس بھائی نوں پاس آوے او رابطہ کر کے آ سکدا ہے۔ ہانڈا ٹیوب دیکھو، پچھلے ٹائر دیکھو، رم دیکھو، مڈ گارڈ وغیرہ سب کجھ۔ ٹریکٹر مکمل لک جیہڑی ہے او دیکھ گھندے وے۔ ایہہ لک ٹریکٹر دی، سوہنا ٹریکٹر ہے، چنگا ٹریکٹر ہے، 2009 ماڈل ہے۔ باقی ٹریکٹر تساں دیکھ گھنو، اچھی کنڈیشن دی۔ ٹریکٹر دی بیک سائیڈ چیک کرا رہے ہیں۔ ایہہ ہے ٹریکٹر دی بیک سائیڈ، ایہہ ٹائر دیکھو، اس توں بعد ایہہ بیک سائیڈ۔ باقی ٹریکٹر دی ڈرمیاں وغیرہ بالکل اپنی حالت سب کجھ دے وچ۔ باقی ٹریکٹر تساں بیک سائیڈ دیکھ گھدی ہے۔ باقی ٹریکٹر دی ڈیمانڈ دی گل کراں، ڈیمانڈ تہاکوں ڈس ڈیواں، لوکیشن انہاں ٹریکٹر ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، نواں جنڈانوالہ دے ارد گرد ہی کھلے۔ باقی ٹریکٹر دی ایہہ کنڈیشن، ٹریکٹر دی مکمل لک دیکھ سکدے ہو، کنڈیشن اچھی دے وچ، صاف ستھرا، بہترین۔ باقی نمبر ڈے ڈینا، نمبر تے رابطہ کریسو۔ اس ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی مالک کریندے پن 17.25 لکھ روپیہ۔ 17.25، 9 ماڈل، 17.25 ڈیمانڈ، موقع تے پیار محبت ہو ویسی۔ ٹریکٹر چنگا ہے، انجن گیئر حصے دا اوکے تے اچھی کنڈیشن دے وچ اچھا ٹریکٹر ہے۔ تے ٹریکٹر دی مکمل تساں لک دیکھ گھدی، تصویراں پکچراں سب کجھ دیکھ گھدا ہے۔ باقی ٹریکٹر چنگا ہے، موقع تے کمی پیشی ہو ویسی۔ ایہہ ہے ٹریکٹر دی مکمل لک، ٹریکٹر دا مثال ایہہ سامنے ہر چیز، ایہہ جیہڑا کہ بمپر ہی کول ایہہ کونا ملسی، تلے پداں لگا ایہہ کونا ملسی۔ باقی ٹریکٹر سارے اوہ جیہڑے رماں تے چڑھے او تہاکوں مل ویسن۔ اس نمبر تے رابطہ کریسو، آوے۔